چلو اچھا ہوا کام آ گئی دیوانگی اپنی، وگرنہ ہم زمانے بھر کو سمجھانے کہاں جاتے، وگرنہ ہم زمانے بھر کو سمجھانے کہاں جاتے، نہ جلتی شمع محفل میں تو پروانے کہاں جاتے، تمہارا در نہ ملتا تو یہ دیوانے کہاں جاتے، یا رسول اللہ تمہارا در نہ ملتا تو یہ دیوانے کہاں جاتے جاتے، یا مصطفیٰ خیر الورا، یا مصطفیٰ خیر الورا، تیرے جیا کوئی نہیں، یا مصطفیٰ خیر الورا، تیرے جیا کوئی نہیں، مل کے کہہ دیو تیرے جیا کوئی نہیں، تیرے اجے سرکار دے نام دی آواز ہی نکلی تھوڑے گلے چ، تیرے جیا کوئی نہیں، تیرے جیا جہاں میں سر جھکاتا ہوں کوئی پاؤں نہیں رکھتا، جہاں میں سر جھکاتا ہوں کوئی پاؤں نہیں رکھتا، اور جہاں تو پاؤں رکھتا ہے زمانہ سر جھکاتا ہے، تیرے جیا کوئی کیا چھڑو، تیرے جیا تواڈے واسطے سرکار ہر ویلے یا رب حبل امتی، امتی دی سلامتی کوئی نہیں، تیرے جیا جب گئے معراج کو حضرت محمد مصطفیٰ، نزدیک جا کے عرش کے دل میں خیال اتنا گیا، اپنے پاؤں سے میں اس نالین کو کر دوں جدا، سوچ کر ٹھہرے رہے اللہ نے دی اتنی صدا، آ جاؤ محبوب سب سے بہتر یہ نالین ہے، چوم لینا لین کو یہ عرش بھی بے چین ہے، چوم لینا لین کو یہ عرش بھی بے چین ہے، عرض کی حضرت نے یہ اے خالق جنوں بشر، یاد ہے کوہ طور پر جب کے ہوا تو جلوہ گر، حضرت موسیٰ کو تھا یہ حکم ننگے پاؤں، اور میرے واسطے کیا حکم ہے میرے خدا، غیب سے آئی ندا اس بات پر بھی غور ہو، تم کہاں موسیٰ کہاں وہ اور تھے، تو
معراج میں جبریل سے کہنے لگے شاہ امم تو نے تو دیکھے ہیں جہاں بتلاؤ تو کیسے ہیں ہم. روح الامین کہنے لگے شاہ امم تیری قسم تیرے جیا کوئی یا مصطفیٰ خیر البرا تیرے جیا کوئی نہیں کنو کما تیرے جیا آپ کا میرے پڑھ کے نماز پیچھے تیرے اکھاں دے وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نو وی کہنا پیا کہ تیرے جیا کوئی نہیں نبیاں نو وی کہنا پیا تیرے جیا کوئی او تسی بھی کہہ دیو تیرے جیا جنہیں حضور دے دیوانے بیٹھے ہیں انہیں آواز نہیں آئی ہے جتا کہ تیرے جیا کوئی نہیں تیرے جیا تیرے جیا سونا نبی تیرے جیا سونا نبی لباں تے تاج ہووے کوئی لباں تے تاج ہووے کوئی مینوں تے ہے اینا پتا کہ تیرے جیا کوئی نہیں مینوں تے ہے اینا پتا تیرے جیا کوئی نہیں اج 6-7 منٹ میرے ہے گے نے تیرے جیا کوئی او کہہ دیو تیرے جیا کوئی ایک صحابی نے آن کے عرض کیتی آقا بھوک نے بہت ستایا ہے دتے سیر جوں آپ نے اوت تائیں گھر نو ہسدا آیا ہے آ کے بھانڈے وچ پائے او ایک سیر جوں آ کے بھانڈے وچ پائے کڈ کھان لگ پے او 12 سال کھادے سکھ پایا ہے 12 سال کھادے سکھ پایا ہے او دی بیوی نے کڈ کے تول سٹے 12 سال تو بعد او دی بیوی نو خیال آیا وے دیکھاں کنے کے رہ گئے باقی مکھن چ نہیں آندے پئے او دی بیوی نے کڈ کے تول سٹے مکے جاؤں حدیثاں وچ آیا ہے او ساری عمر نامک دے نبی کیا تساں تول کے سانوں ازمایا اے تیرے
وڈیری عمر دی مکے دے وچ ایک کافر مائی نری اوتر نکھتر اوس کر اولاد نہ کائی. پوری توجہ نہ سننا. کرم دی سارے تھاواں تے واجد آن کے بگے ویکھو سمائی دے پھر پاگ جاگن کس طرح لگے. او بیٹھی بوئے وچ اسباب کردا بن کے سارا اتوں تشریف لے آیا نبی اللہ دا پیارا. سونے نے پوچھیا مائی کیوں بویوں بار بیٹھی ہیں ایک گچھڑی بن ہاتھ متھے تے تر حیران بیٹھی. نواقف سی او صورت پاک تو بے باگ ہو بولی کی تینوں کھول کے دساں میں صدقے بچیا گولی. نواں اک آکھ دے ایتھے نبی ہے جادوگر پارا جڑا لگدا اودے متھے او بندا نفر بے چارا. مائی حضور نو کہندی کہ میں انہاں دی گل بہت عجیب سنی ہے. کیڑی؟ کہ بڑے علما تے اقلا والے اوتھے پل لڑ دے نے. میں سنیا ویخ کے پتھر کلمہ پڑھ دے. میں سنیا ویخ کے پتھر کلمہ پڑھ دے. میں پیکے چلیاں چوری میں پیکے چلیاں چوری متا او جادو چا پاوے پرانا دین پیو دا دے دا مت مینو بلا جاوے. میں روما بن کے گٹھڑی کوئی اپڑان والا نہیں پتیجا تی پتر میرا کوئی پنڈ جان والا نہیں. سونے نے ہس کے فرمایا مائی سب چھوڑ بس واساں او فکر نہ کریں ذرا مائی میں گٹھڑی توڑ اپڑا ساں. عمل ہو جائے مائی میں خوش ہو کے کمانا ہاں. او جدی کوئی جان والا نہیں او دی پنڈ میں ہی جانا. ختم کر کے جدی کوئی جان والا نہیں او دی پنڈ میں ہی جانا. میرے سرکار نے چک پار پہ کے شہر پہنچائی ایک دیا مک گیا تیرا لبس راضی ہن مائی. نہ کوئی فکر جادو دا نہ کوئی رنج احزاری نبی پر تے تے مائی آخدی میں بچیا واری. شرافت تیری تو صدقے میرا ایک منلوی کہنا مکے دے اوس جادوگر تو بچیا بچ کے رہنا. قسم کھاسے تے تاں میں جان دے ساں سونیا تینوں متا او جادو چا پاوے بڑا ہے فکر دل میں. اگوں پھر ہس کے تے بولیا پے کر شرافت دا تم آئی جس تو نسنی ہے میں او ہوئی نور وحدت دا. میرا نام محمد مصطفیٰ سن لے ذرا مائی
تو جس تو ڈر دے ہماری وطن نو چھوڑ کے آئی جڑے ایمان لے آمن نہ کرنا ہاں جدا کولوں گناہگاراں تے بدکاراں نو بخشاواں خدا کولوں جتھا جد خلق احمد دا تے مائی پوت روئی اے لگی لج پال دے قدمی تے مالو مال ہوئی اے لگی لج پال دے قدمی تے مالو مال ہوئی اے سدا عربی سدا مدنی مٹھل من ٹھار دا نا جپ دی رہندی سی بڑی خوش ہو کے او مائی اے سو سو بار کہندی سی تیرے جیا کوئی نہیں تیرے جیا کوئی مکتا ہے ہووے فقیر یا بادشاہ پام گدا نیازی جیا پام گدا نیازی جیا سب کام دے صدقہ تیرے جیا کوئی